الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد الأمين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا لله تعالى. خب دوام تیم در متن عقیده الطحاوی إن شاء الله رسیدیم تا قول مؤلف ولا شیء مثله. از همینجا ان شاء الله شروع میکنیم. خب علامه طحاوی میفرماید ولا شیء مثله، اما در شرح این میخوام کمی صحبت کنیم. یعنی بعضی عبارات را گفتم که ان شاء الله از کتاب شرح عقیده طحاوی از عبدالغنی غنیمی المیدانی میدانی که شرح دادن کتاب لباب را شرح متن قدوری و همچنین از عقیده طحاوی شرح علامه بابورتی، بعضی شرح ها از اینا است ان شاء الله. طيب وقتی امام طحاوی گفتند ولا شیء مثله، هیچ چیز مثل خداوند نیست، یعنی در مسئله مماثلت یعنی مشابهت مانندی هیچ چیز بر خداوند وجود ندارد، نه از کل جهت نه از بعض جهت. برای چی؟ چون که مماثلت یا از کل جهت می شود یا که از بعض جهت می شود. مثلا از اگر باز بگویی که زید مثل بکر است، خب زید در بعضی چیزها خب با بکر مانندی دارد اما کلا مانندی ندارد. اینا میگن مماثلت از بعض جهت یا که مماثلت جزئی میگنش. خب اینه که برای مخلوق گفته میشود، اما نسبت به خالق جایز نیست که خداوند رو مماثلت کنی، یعنی بگو که این خداوند مثل فلان چیز است یا که فلان چیز مثل خدا است، این اصلا درست نیست. اما از اتفاق لفظی اگر اتفاق یعنی همچون لفظ بگیریم اگر، خب باز این گونه نیست. مثلا جایز نیست که بگو که از لحاظ مثلا میگم که خداوند حی است یعنی زنده است، خب مخلوق میگن حی زنده است، این همچون اطلاق لفظی است، یعنی در لفظ مماثلت وجود دارد نه در معنا، چون که زنده بودن خداوند مثل زنده بودن مخلوق نیست. زنده بودن مخلوق یعنی انسان فرق میکند از زنده بودن خداوند. زنده بودن انسان با روح است، با جسد است، با پوست است، خون است، هر چیزی که در وجود ما و شما وجود دارد. اما در حق خداوند این گونه جایز نیست که بگیم که خداوند زنده است با روح و با جسد والعیاذ بالله، این گونه در حق خدا جایز نیست. یعنی این مماثلت مماثلت لفظی است، یعنی اطلاق لفظی نه اطلاق معنوی. مثلا که میگیم که خداوند موجود است، خداوند وجود دارد و فلانی موجود است، این مماثلت در لفظ است اما نه در معنا. نه که موجود بودن خداوند از موجود بودن مخلوق فرق میکند، چون که وجود خداوند مثل وجود ما و شما نیست، چون که وجود خداوند به ذاتش است و محتاج به چیزی نیست و هر چیزی که وجود دارد محتاج به سوی خداوند است. برای همین این مثلی یعنی مماثلتی که منفی است در حق خداوند، یعنی که باید نفی شود، یعنی باید وجود نداشته باشد در حق خداوند، این مثلی در معنا است. یعنی که چلی که گفتیم در بالا مثال زدیم، گفتیم که خداوند زنده است و انسان زنده است، این همچون خب لفظی است اما از حیثیت معنا فرق میکند. برای همین این رد برای بعضی از فیلسوفای هستند که بگیم فیلسوفایی که والعیاذ بالله از دین خارج شدن، او فیلسوفا میگفتن که جایز نیست که از در حق خداوند تو بگو که خداوند زنده است یا که خداوند دائمی است یا خداوند قادر است یا که سمیع است و بصیر است و خداوند متکلم است. یعنی این صفات ها را در حق خداوند فیلسوفا انکار میکردند. خب گمان میکردن که اینا این مماثلت اقتضا میکنند، یعنی گویا که این مشابهت بر مخلوق دارد. ما برای اینا جواب میگیم که این مماثلتی که میگیم خداوند حی است، زنده است، خداوند دائم است، قادر است، سمیع است، بصیر است، متکلم است الی آخره، این میگه مماثلت مماثلت اتفاق لفظی است، در لفظ اتفاق است نه در معنا. یعنی در حق خداوند اطلاق کرده، یعنی همین عباره را استفاده برده میشود که میگیم خداوند موجود است، خداوند حی است، سمیع است و بصیر است، متکلم است، مرید است، عالم است، حافظ است. یعنی هر همه این الفاظ در حق خداوند جایز است، یعنی اطلاق این الفاظ جایز، اما وقتی در انسان در مخلوق این الفاظ استفاده میبرند ҳамчун инҷа гуфтем иттифоқи лафзӣ аст, аммо аз ҳайсияти маъно аз замин то осмон ин фарқи беҳад зиёд дорад ки дар ҳаққи худованд ин гуна ҷоиз нест фикр кардан, чӣ хеле ки дар ҳаққи махлуқ мо фикр мекунем, чунки махлуқ ба худованд мушобиҳат кардан аслан ҷоиз нест. طيب برای همین این لفظ را بر غیر خدا استفاده برده می شود، چه که من گفتم حاضر، چون که این اتفاق در لفظ است نه در معنا، پس تقاضای مماثلت و مشارکت در حق خداوند را ندارد. مفهوم؟ این معنای ولا شیء مثله این تویی که مثلا کم ترک بگیم چی شود برای ما مفهوم شود، یعنی ولا شیء مثله چی معناها داشته است. خب بعدن امام طحاوی دوام می‌دهد، میگد ولا شیء یعجزه، هیچ چیز خداوند را عاجز نمیگرداند. خب این قول امام طحاوی این قول را گفتن یعنی به خاطر رد کردن بر معتزله ها. معتزله ها در زمان حضرت ها بودند، گروهی برآمده بود که مثلا قرآن مخلوق میگفتند. خلاص درباره اونا ان شاء الله بعد شاید انشالله خداوند میسر بگرداند، یعنی درباره این فرقه ها هم درس میکنیم انشاءالله. اما معتزله ها بگیم یک گروهی که گمراه بودند، از راه حقیقت بیرون شده بودند و در فتنه این معتزله ها متاسفانه بیشتری از دولت عباسی ها در زمان دولت عباسی ها بود، یعنی از اونها هم یعنی همین راه در رفتگی بودند، بعضی عقیده اونها گرفته بودند. خلاص امام طحاوی رحمه الله گفتند ولا شیء یعجزه، هیچ چیز خداوند را عاجز نمیگرداند. این رد بر قول معتزله است که معتزله ها اعتقاد داشتند، میگفتند که خداوند یعنی استطاعت ندارد، یعنی قدرت ندارد که او چیزی رو که یعنی فعل بنده را خلق کند. برای چی میگفتند؟ میگفتند که چون که خداوند قدرت بر بنده داد پس عاجز شد، ولیعاذ بالله. دیدید عقیده فاسد، این عقیده فاسد ببینید که معتزله ها همین خیلی عقیده داشتن که یعنی میگفتن که خداوند استطاعت خلق کردن قدرت رو در بنده ندارد، میگفتن برای که چون که قدرت رو در بنده داد بعد خداوند عاجز شد، ولیعاذ بالله. یعنی خداوند همچون در این مسئله عاجز میشموریدن. این یک عقیده باطل فاسد پوچه که این معتزله ها داشتن. برای همین امام طحاوی رحمه الله این قول در ضد همون آوردگی است که ولا شیء یعجزه، هیچ چیز خداوند را عاجز نمیگرداند. خب امام طحاوی رحمه الله خب دوام میده، میگه ولا اله غیره ولا شیء یعجزه ولا اله غیره، و هیچ الهی بجز از خداوند وجود ندارد. اله خب یعنی اله گفته کسی که او یعنی حق الهیت را دارد و حق الهیت گفته یعنی با این معنی که یعنی قدرت ابداع و اختراع را دارد. خب مفهوم؟ اله فقط مخصوص خداوند است، که ما الله اله میگیم ولا اله غیره، هیچ الهی بجز از خدا وجود ندارد. یعنی کسی که قدرت ابداع و اختراع را دارد، یعنی از ناهستی به هستی خلق میکند، او را میگن اله. پس لفظ اله را بر یعنی به حسب اصل اگر بگیریم بغیر از خداوند بر یکم چیز دیگر خب استفاده بردن درست نیست. مفهوم؟ جایز نیست که بگیم که مثلا چیزی که مسئله بالا گفتیم در حق خدا را حی گفته میشود زنده و مخلوق را حی زنده گفته میشود، اما این لفظ اله را بجز از خداوند بر یگان مخلوق استفاده بردن جایز نیست. خب اما یک مسئله است، اما مشرکون یعنی مشرکین، مشرکایی که بدن مثلا ولیعاذ بالله بت پرستا، یعنی خب این لفظ همچون استعاره خب استفاده می بردند و بر معبوداشون اطلاق میکردن این لفظ را، همین کلمه اله را. خب علامه فیومی اللغوی در کتاب مصباح المنیرش میورد، میگد که خب اله یک معبودی است و همون خداوندی تعالی است که ما میدونیم که یگانه است. بعد از اون میگن این لفظ را استعاره همچون مشرکین استفاده بردن و چیزی که عبادت میکردن بجز از خداوند. مفهوم؟ اینه مشرکین همون را برای همون در بتاشون همین خیلی استفاده میبردن. خب مبرد هم یک از لغوی میگه اله کسی که من له الالهیه، یعنی حق الهیت رو دارد و الهیت یعنی قدرت ابداع و اختراع رو دارد. پس گفته نمیشود، پس جایز نیست گفته شود اله، یعنی اله کسی که او عبادت کرده میشود به حق یا که به باطل، یعنی مقصد در حق بت‌ها اله گفتن جایز نیست. اله فقط خداوند یک و گونه را میگیم. خب از جمله ابو منصور بغدادی خب لفظ اله را از اسم، یعنی از نام‌های الله شماریدند. برای همین اله خب جایز نیست بغیر از خداوند یگانه، برای که بعضی ها میگن که اله را هم در حق همون بت پرستایی که همون سنگ، همون بتی که میپرستند همون را اله میگفتند، یعنی اله باطل گفته استفاده بردن جایزه میگفتند بعضی ها، این درست نیست. خب برای که وقتی که ما اله میگیم لا اله، مراد وقتی که اطلاق میکنیم این لفظ را، یعنی فقط بر معبودی که اون معبود به حق است، خداوند یگانه است که هیچ اله بجز از اله یگانه دیگر وجود ندارد. خب برای همین بجز از خداوند تبارک و تعالی کلمه اله را در دیگر یگان چیز استفاده بردن درست نیست. طيب خب الشیخ طحاوی گفتن که ولا اله غیره، این هیچ الهی بجز از خداوند نیست. خب قدیم بلا ابتداء، خداوند قدیم است بدون ابتدا، یعنی ابتدا ندارد. قدیم معناش یعنی برای وجود خداوند ابتدا نیست. قدیم معناش یعنی برای وجود خداوند ابتدا وجود ندارد، این معنی قدیم است. وقتی که قدیم در حق خداوند استفاده برده میشود مرادش ازلی. خب مرادف همین لفظ قدیم ازلی است. مثلا میگن که قدیم یعنی به معنی ازلی، قدیم به معنی ازلی گفته میشود، مرادف همین قدیم ازلی است. برای همین قدیم در حق خداوند خب معنی یعنی خدایی که اون وجودش ابتدا ندارد. اما اگر کلمه قدیم در غیر خدا استفاده برند میگن که در زمانهای قدیم. خب اینی مراد خب اینی بگیم مکان یا زمانی که در اونجا سالها و یعنی سالهای دراز گذشتگیه، مفهوم وقتی بسیار گذشتگیه و میگن که زمان قدیم، سالهای قدیم. این در غیر خدا این گونه استفاده برده میشد، اما در غیر خدا. اما در حق خداوند قدیم به معنی ازلی استفاده میبرند. برای همین امام طحاوی گفتند قدیم بلا ابتدا، یعنی ازلی است، ابتدا ندارد. ازلی چیزی که مرادف کلمه قدیم یعنی که ازلی ندارد، مقصد ابتدا ندارد، ازلی است. ازلی ندارد نه، ابتدا ندارد، ازلی است. دائم بلا انتها، دائم ابدی است، یعنی خب دائم به معنای باقی بودن خداوند ابدی است، یعنی باقی است به ذات خودش، نه به باقی به غیرش، مثل جنت و دوزخ. چون که جنت و دوزخ اینا باقی مانده هستند اما به غیر ذاتش، یعنی که مقصد جنت دوزخ را با اذن و اراده خدا جنت و دوزخ باقی میمانند، خود به خود نه. اما خداوند باقی است، خب ابدی است، یعنی ازلی است و ابدی است، انتها ندارد خداوند. لا یفنا ولا یبید، خداوند فنا نمیشود، یعنی تمام شونده نیست. ولا یبید هم به معنای فنا شونده است، یعنی به معنای فنا است، یعنی که خداوند فنا شونده نیست. خب یعنی این تفسیر قول همون دائم بلا انتها است، یعنی دائم بلا انتها به این معنی که فنا شونده نیست و ولا یبید از بین رونده نیست. لا یفنا به معنای هلاک شونده نیست. لا یبید خب این تأکید برای کلمه لا یفنا است. لا یبید این تأکید برای کلمه لا یفنا است، یعنی که عرب ها اگر بخواهند چیز را تأکید کنند بیشتر برای فهمش، همین یک لفظ مرادف با در برش میارند. برای همین لا یفنا و لا یبید گویا که یک معنا دارد، یعنی که خداوند هلاک شونده نیست، یعنی که ابدی است. ولا یکون الا ما یرید، متحوی بعدا میگن خداوند هر چیزی رو که میخواهد همون چیز میشود. لا یکون نمیباشد مگر آن چیزی که خداوند اراده کند. یعنی معناش این که هیچ چیز در وجود، وجود گفته یعنی در چیزی که در دنیا وجود می آید، با وجود آمدی و وجود می آید، Хоб, чӣ гунае ки бошад набошад, хо он хурд бошад, хоб, ё ки он калом бошад, ё ки он ҳаракот бошад, ё ки сукунот бошад. Хоб, сукун яъне қарор гирифтан, ё ки хавотиру зеҳну нияти инсон бошад ва ғайр аз ин чизҳо. Хоб, ғайр аз Худованд, бидуни яъне иродаи Худованд ҳеҷ чиз пайдо намешавад, бидуни иродаву машиати Худованд. Ва ҳамин хоб сифати азалии абадии Худованд аст, ки махсуси Парвардигор аст. Ин махсуси Парвардигор аст. Яъне ҳар чизе ки дар дунё, хо он калом бошад, мисалан дар вуҷуд, яъне дар мавҷудот майда бошад, ё ки ҳаракаткунанда бошад, ё ки сукунаткунанда бошад, ё ки масалан хавотире ки дар хотираҳои мо шу, яъне ҳар чизе нест, ҳамаш ба иродаву машиати Парвардигор мешавад, ки ин иродаву машиат ин сифати азалию абадии Парвардигор аст, ки махсуси Парвардигор аст ин. Хоб, пас ин фарқ надорад. Хоб, ё ин аъмол аъмоли хайр бошад, аъмоли бандаҳо, ё ки аъмоли шар бошад аз бандаҳо, ҳамаш дохил ҳастанд дар имкониёт. Яъне амали бад, гуноҳ, ё ки амали нек, хоб, ибодат, хоб, хайру шар ҳамаш аз ҷониби Парвардигор аст. Ин ҳамаш дохил дар имконот аст. Имкон яъне ки мумкин аст, ки банда амали хайр анҷом бидиҳад, мумкин аст, ки банда амали шар анҷом бидиҳад. Хайр анҷом дод, ба хайраш, агар шар анҷом дод, ишам ба зарараш, лекин ҳамаш ба иродаву хости Парвардигор аст. Барои ҳамин агар иродаи Худованд махсуси хайр мебуд, некӣ масалан мебуд, агар пас муқтадои калом ин мешид, ки гӯё ки як махсус, як мухассисе ҳаст, ки ира хос кардааст иродаи Худовандро ба ҳамин хайр, ва ин дар ҳаққи Худованд ҷоиз нест. Фаҳмидед иборара? Яъне агар хоб мегуфтанд, ки агар гуфта шавад, ки фақат Худованд иродакунандаи аъмоли нек аст, яъне хайр аст, агар ҳамин бошад, агар ҳама вақт дар зеҳн ҳамин масалан фаҳм, агар ҳамин бошад фаҳм, аз ин маълум мешавад, ки як мухассисе ҳаст, ки Худовандро бар ҳамин сифат хос кардааст, ва ин дар ҳаққи Худованд ҷоиз нест, чун ҳеҷ мухассис ба ҷуз аз Худованд дигар вуҷуд надорад. Худованд муназзаҳ аст аз мухассис, чунки хайру шар ҳамаш дар имкониёт баробар ҳастанд, яъне ҳамаш бо хости иродаи Парвардигор аст. Банда ихтиёр мекунад байни хайр ва шар, аммо иродаи Парвардигор дар онҷо рафтагиа. Гуноҳ кард, мегӯем, ки инҷо Худованд хост, ки он кор бишавад. Хоб, ояти Қуръон аст, ки ва дар ҳадисҳо, ки ҳеҷ барги дарахт бидуни изни бидуни изну иродаи Худо хоб ҳаракат намекунад. Аз ин маълум мешавад, ки ҳамаи коре ки дар дунё мешаванд, ҳамаш иродаи Парвардигор аст, ки ин ирода як сифати азалию абадии Худованд аст, ки махсуси Парвардигор худаш мешавад. Хоб, ба ҳаминҷа ирода ба маънои чи гуфти? Машиат. Хоб, аммо дар баъзе ҷоҳо, масалан, Худованд дар Қуръон меорад калимаи иродаро, юриду ллоҳу бикум люсра, инҷа мурод ирода нест, машиат нест, инҷа мурод муҳаббат аст. Яъне Худованд ба шумо дӯст медорад, ки шумо бар шумо осонӣ бошад ва ба шумо яъне ҳараҷ мушкилӣ намеорад. Барои ҳамин юриду ллоҳу бикум юсра ва ла юриду бикум лусра, инҷа ирода ба маънои чи аст? Маҳаббат, на ба маънои машиат. Тайиб, хоб, баъдан Имом Таҳавӣ мегӯяд: ла таблуғуҳу лавҳам. Айва, бисёр ибораи хуб. Яъне авҳом ҷамъи ваҳм, ваҳм аст ку, ваҳм инсон ай, яъне маъно ки Худовандро яъне ваҳми халоиқ, яъне махлуқот тасаввур кардан наметавонад. Хоб, ҳеҷ ваҳми инсон дар тасаввури инсон, дар тасаввури инсон Худованд пайдо намешавад, мафҳум намерасад. Яъне бо тасаввур ту Худоро дарк карда наметавонӣ, ҳақиқати Худоро. Пас инсон ваҳмаш давр мезанад он, яъне давр мезанад он чизеро, ки ӯро, яъне як чизи маҳсусе, ки чизе ки ҳис мекунад, қаблан ӯро инсон дидагие, ки он чиз ё ҳад дорад, ё шакл дорад, ё ки сурату лавн ягон чиз дигар дошта бошад. Аммо Худованд гуна нест. Масалан, мисол меорам. Ҳозир агар ман бигӯм, ки масалан ман мисол меорам, мегӯям, ки ман як хонаи дуошёна дорам. Хоб, Болои хона бо бигем, бале, мегем бо хишти сурх хона сохтагӣ аст. Аллакай дар зеҳни шумо як чиз пайдо шудааст ва мегӯем ки масалан дару тирезаи хона аз чӯб аст, чӯби сурх аст ва болои хона бо махсус бигем шифер пӯшонда аст ва дохили хона ранги сабз дорад. Аллакай дар зеҳни шумо як чиз, ҳамин хел як хона пайдо шуд. Яъне шумо ҳис кардед як ҳадду шаклу як сурату як ҳолата зикр кард, яъне дар зеҳни шумо пайдо шуд ки ҳамин хел хона дошт аз фалонӣ. Дуруст? Ин ваҳму тасаввури мо шумо аст. Барои ҳамин ин ваҳму тасаввур қатъи Худовандро тасаввур карда намешавад, ҷоиз нест. Хоб, Зуннун Мисрӣ мегӯяд ку маҳма тасавварта бибалик фаллоҳу бихилафи залик. Яъне ҳар гуна ки ту Худовандро бо фикру андеша тасаввур мекунӣ, Худованд хилофи тасаввури ту аст. Яъне ту тасаввур кардан наметавонед зоти Худовандро. Мо ҳақ надорем. Дар тасаввури банда Худованд яъне дохил намешавад. Яъне ки наметавонад, банда ҳақ надорад ки хаёлу ваҳму бо хаёлу бо ваҳму бигум бо фикраш Худовандро дар зеҳнаш тасаввур кунад. Валиязу биллаҳ, ин чиз ҷоиз нест. Ҳар вақте ки ин чизҳоро шайтон васваса мекунад, хотираи шайтонӣ меояд, бояд ки мусалмон аманту биллаҳи ва расулиҳи бигӯяду шайтон аз худаш дур кунад. Чунки шайтон баъзе вақт валиязу биллаҳ ҳамхел васвасаҳоро дар сари мегӯем мусалмонҳо меорад. Мебинед? Ина бояд чикор кунӣ? Аз зеҳна дур кунӣ. Яъне ҳамин васвасаи шайтона бо ҳамун зикри аманту биллаҳи ва расулиҳи иншоаллоҳ дур мешавад. Иншоаллоҳ ба хайр аст. Хоб, маънои сухани ҳазрат Таҳовӣ ла таблуғуҳу л-авҳам фаҳмидед. Яъне Худовандро тасаввур карда намешавад дар зеҳни банда. Чунки тасаввури инсон гуфтем давр мезанад гирди он чизе ки он чизи маҳсусе ки яъне маҳсус ба маънои чизе ки ҳис мекунад ӯро инсон, медонаш, мебинаш. Чизи маҳсусе ки он маҳсус ҳадду шаклу сурату бигем андозаву як чиз дорад, ҳолат дорад. Аммо дар ҳаққи Худованд ин гуна нест. Мафҳум? Яъне хулоса гапа бигем ки ҳақиқати Худованд яъне ба ҳақиқати зоти Худованд ҳеҷ кас намерасад. Чӣ гунае ки фикраша машғул кунад намерасад. Барои ҳамин мо манҳӣ ҳастем, яъне ки моро шариат наҳӣ кардааст, манъ кардааст ки тафаккур накунем дар зоти Худованд. Баръакс мо бояд ки тафаккур кунем дар махлуқоти Парвардигор. Ла фикрата фи рабб. Ибни Аббос чӣ гуфтанд ҳазрат? Гуфтанд ки ла фикрата фи рабб. Дар зоти Худованд ҷоиз нест фикр кардан, балки дар махлуқоташ фикр кунем мо ки чӣ гуна махлуқот Худованд халқ кардааст. Мафҳум? Тайиб. ла тудрикуҳу л-афҳам. Худовандро фаҳмҳо дарк намекунанд. Яъне ақли инсон Худовандро дарёфт карда наметавонад. Яъне иҳота карда наметавонад зоти Худовандро ақли инсон. Барои чӣ? Чунки ин дарк кардани як чиз, яъне фаҳмидани як чиз бо ақл, ин тақозои ҳудусро дорад. Мафҳум? Яъне ҳудус ба маънои пайдо шуда ва ҳудус дар ҳаққи Худованд маҳол аст, яъне номумкин аст. Хоб, хеле дар қаблан зикр кардем, Зунун Муслим мегӯяд маҳма тасавварта бибалик фаллоҳу бихилафи залик. Яъне ҳар гуна ки ту тасаввур мекунӣ Худовандро бо ҳамун фикру ақлат, Худованд ба хилофи он фикру ақли ту аст. Иро Ҳофиз ибн Асокир дар таърихи Димишқ овардааст. Хоб, ҳамчунин баъзе уламо овардагӣ, Зунун Мисрӣ овардааст, Аҳмад ибни Ҳанбал овардагӣ. Хулас ла тудрикуҳу л-афҳам маънои қавли Имом Таҳовӣ ҳамин аст ки яъне ақли инсон зоти Худовандро иҳота кардан наметавонад. Мафҳум? Чунки ақли инсон хоб то ҷое мерасад ки уҷа як ҳудус бошад, яъне ҳудус ба маънои махлуқ пайдо шуда, аммо дар ҳаққи Худованд чиз дуруст нест. Баъдан Имом Таҳавӣ мегӯяд вала юшбиҳуҳу л-анам. Хоб, Худовандро анам ба маънои халқ, яъне монандӣ намекунад Парвардигорро ҳеҷ аз махлуқот. Хоб, яъне шабиҳ ба маънои он чизе ки ӯро як чиз дигар мушорикат мекунад. Шабиҳ ба маъное ки муқобилаш ӯро мушорикат мекунад дар як шакл, як сурат. Хоб, масалан мегӯем ки гуфтам ку, масалан мегӯянд ки ҳамин мошин мисли ҳамин мошин аст, ё ки ҳамин масалан ҳамин инсон шабиҳи фалонӣ аст. Яъне агар куллан мушобиҳат накунед ки дар баъзе ҷузъиёт мушобиҳат мекунад охир. Барои инсон аст, даст дорад, по дорад, чашм дорад, гӯш дорад. Хеле Барои ҳамин ин шабиҳият дар махлуқот аст, аммо дар ҳаққи Худованд ҷоиз нест. Барои ҳамин Имом Таҳовӣ ҳазрат гуфтанд ки вала юшбиҳуҳул анам, вала юшбиҳул анама, афван, вала юшбиҳул анама. Худованд мушобиҳатӣ бар анам ба маънои халқ, яъне ба махлуқоташ мушобиҳатӣ надорад. Мафҳум? Тайиб, то ҳаминҷа иншааллоҳ имрӯз расидем. Иншоаллоҳ дар ҳамин таваққуф мекунем. Охирин қавли Имом Таҳовӣ расидем, вала юшбиҳул анама. То ҳаминҷа иншоаллоҳ дарси дигар давом метиҳем. Ва охиру даъвана ва алҳамдулиллаҳи раббил оламин.